هناك اخطاء عديدة، لكن ايضا ثم عوائق. الاعلام مثلا لعب دور سلبي جدا. الاعلام ابرز نوع من التقدمين ومن اليساريين دون غيرهم. مثلا قناة نسمه ابرزت لنا نوع الناس اللي كانوا يجيوا كل يوم لهنا، كانوا الناس اللي قدموا الصورة نتاع اليساري او التقدمي المنبت في لغته وفي تصوره وفي خلفيته. والله لسوء الحظ. والله سي شكري، طمني بكلامك هذايا. معناها انت والنهضه تتفقوا على انه النسمه ما خدمتكمش. وهذا معناها انه احنا كنا نخدموا على رواحنا. انتم وهذا جيد. لا لا، معناها شيء لا. مطمن. لا، لسوء الحظ انتم كنتوا تخدموا. ملا ملا ملا. لا، اسمع، ما يسالش، على خلينا نكمل الفكرة نتاعي، لانكم انتم كنتوا تخدموا في النهضه، راهو مش بمنطقة سوء نيه وحسن نيه. وقت اللي يجي تفجير ملفات، وقت اللي نوصلوا التوانسة انهم مهددين في عقيدتهم. انا نعمل في الحملة الانتخابية ويكلموني في المارشيات وفي الاسواق، يقولوا شنو موقفك، وهنا شفنا وهنا كذا، هذايا مخطر لمصلحة من؟ ما هو تعرف الطريق للجحيم مفروش بالنوايا الطيبه، تعرف هذه يا سفيان، وانتم فرشتوا، فهمتي ولا، طريق للجحيم في هذا الجانب. معناها كلامك ممتع بالنسبة لنا. اسمعني. لانه يخلينا مقتنعين مادام كل الاطراف. مش كل الاطراف، مش كل الاطراف. خدمتوا ناس كانت، لا لا، ثم ناس جبتوها لنا كنتوا تخدموا فيها بشكل منهجي. لسوء الحظ اعطيته صوره معينة على التقدمين وعلى الديمقراطيين وعلى الحداثيين بين قوسين، هي صوره المنبت على شعبه، الخارج ثقافة شعبه، خارج سياقه الاجتماعي، في حين انه ماهوش هذا اليسار، في حين انه ماهوش هذا، فهمتي، التقدمين، ماهوش هذم الديمقراطيين. بالعكس، جبتوا الناس اللي نهار 13 الدافع على بن علي، جبتوا الناس اللي يوميا تجيبوا فيها بين قوسين نفس الوجوه بنفس الخطاب الاستفزازي، فهمتي ولا، للتوانسه. لسوء الحظ نقول الكلام هذا في حين انه وانت كنت تسال فيه على التيار القومي، انا مش قومي يساري، التيار القومي كان غائبا في هذه القناة مثلا، ما سمعناش صوته. سي شكري، لكن سامحني. نوع من اليسار لم نستمع لصوته. بخلاف قناة نسمة فما وسائل الاعلام زاد اخرى، اذا نحن نوري ولا نستضيف تيار حداثي او تقدمي معين، فوسائل اخرى اذا هي زادت توري تيارات اخرى مختلفه، لهنا يصير التكامل ما بين وسائل الاعلام. القنوات الاخرى خدمت ايضا كما انتم خدمتوا حركة النهضه، خدمت حركة النهضه. قناة بعث القناة خدم النهضه، قناة 7 كانت تقريبا وقت اللي تجي انت في كل ملف هم حاضرين، اصبحوا يختارون حتى منافسيهم، يعني اللي يناظروهم دائما يناظرهم العلماني المنبت الحداثي اللي حتى اتقان لغته كان، فهمتي ولا، اتقان متدعثر ومتبعثر لسوء الحظ، فعلى نمط الاتجاه المعاكس في الجزيره.